ڀاء ڀاء. اڙي ڀاء ڇا ٿيو ڀاء ڀاء ڇو ٿيو ڇا ٿيو ڪنهن ماريو آ ڀاء؟ ماريو چماٽو هنيو. آهي ڪهڙو اهو بدمعاش جو مون کان وڌيڪ بدمعاش ٿي ويو آ. منهنجا پئسا به کسي ورتا اٿس. هل هل مون کي ڏيکار هلي ڪهڙو اهو بدمعاش آ. مون کي وٺي هل. اهو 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 گهر. ڪهڙو گهر آ؟ اهو اهو اهو. هي ڏسان ٿو. اهو اهو اهو. هي دروازو آ. ها اهو اهو ها. ڪهڙو؟ ها. ڪهڙي تڪليف اٿو ڇا جي لاء آيا آهيو؟ اهو ئي آ اهو ئي آ. هن مون کي چماٽو هنيو. اهڙي شريف ماڻهو کي تون بدمعاش ڪري ويٺو آهين ها؟ ڪنا ڪنا اڙي هن کي اڙي اڙي تون وئي نه. نه نه هي ته شريف توهان کي السلام عليڪم روزا رکندا آهيو توهان؟ الله جو شڪر آهي. نه هن کان پڇڻ آيو آهيان ڀلا تون ڪهڙي شيء بدمعاش ته هي لڳي ئي ڪونه شريف ماڻهو ٿو لڳي توهان کي شام جو اڙي اهو ئي آ. اڙي بابا ڇو؟ اڙي هاڻي هل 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 تمام ماڻهو ٿو نه نه اهڙي معزز ماڻهو وٽ وٺي آيو آهين ڀلا تون ڪهڙو ڪم پيو ڪرين؟ ڀاء جو ساٿ ڪو ٿو ڏي اهو ئي آ. اڙي بابا اي ڀاء ڪهڙي وٽ وٺي آئين the وٽ هي ته توکي به ماري آ مونکي به گڏو گڏ بيعزتي ڪرائي. اڙي مونکي به ماريو اٿس. تون شڪر ڪر ڳالهه کي مون ٽٽائي ڇڏيو ته مان بس بس ڏائو ڏائو. ڏائو ڇا جو ڏائو تون ڀاء جو دشمن آهين. سدائين مون کي. تون ته بدمعاش ٿيندو آهين. بدمعاش سدائين مون هيروئنن کي ۽ گاڏن وارن کي چماٽون هنيون ته مان ڪو بدمعاش ڪونه آهيان. آئون غريبن کي هڻندو آهيان چماٽون. ائين نه ڪر هي ته بدمعاش آ. ڪهڙو هي ڀاء ڪونهي تون.